دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى دولقۇن ئەيسانىڭ ئالىي مەكتەپتىكى ساۋاقدىشى ۋە 1985-يىلدىكى 12-دېكابىر ئوقۇغۇچىلار ھەرىكىتىنىڭ تەشكىللىگۈچىلىرىدىن بىرى بولغان ۋارىس ئابابەكرىنىڭ يىغىۋېلىش لاگېرىدىن قويۇپ بېرىلىپ، بىر ھەپتىدىن كېيىن سىرلىق بىر كېسەل بىلەن ئۆلۈپ كەتكەنلىكى ئاشكارىلاندى. ۋارىس ئابابەكرى 1966-يىلى ئۈرۈمچىدە تۇغۇلغان. ئوقۇغۇچىلار ھەرىكىتىگە رەھبەرلىك قىلغانلىقى سەۋەبلىك، 1988-يىلى مەكتەپتىن ھەيدىۋېتىلگەن. شۇنىڭدىن بۇيان سودا ساھەسىگە قەدەم قويغان بولۇپ، بۇ جەرياندا نۇرغۇن سېنارىيەلەرنى يېزىپ، كىنو قىلىپ ئىشلىگەن. ۋارىس ئابابەكرى بۇ يىل 1-ئايدا تۇتۇپ كېتىلگەن ۋە جازا لاگېرىغا قامالغان. تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسىدە قارار گېزىتىنى كۆرسىتىپ تۇرۇپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىقنى ئوتتۇرىغا قويغان ئىيى پارتىيە پارلامېنت ئەزاسى فەخرەددىن يوقۇش ئەپەندى، «سىلەر نېمىشقا سۈكۈت قىلىسىلەر؟» دەپ خىتاب قىلدى. تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسى يىغىنىدا سۆز قىلغان فەخرەددىن يوقۇش ئەپەندى قارار گېزىتىگە بېسىلغان «خىتاينىڭ پۇلى مۇسۇلمانلارنىڭ ئېغىزىنى ئاچۇرمىدى» دېگەن سۆزلەرنى كۆرسىتىپ تۇرۇپ، ھۆكۈمەتنى تەنقىد قىلدى. يەنە بىر تەرەپتىن، تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ باشلىقى خاكان چاۋۇش ئوغلۇنىڭ خىتايدىن كەلگەن ئاتالمىش كىشىلىك ھوقۇق تەرەققىيات فوندىنىڭ باشلىقى خۇاڭ مىڭفۇ باشچىلىقىدىكى ھەيئەتنى كۈتۈۋالغانلىقى بىلدۈرۈلدى. چاۋۇش ئوغلى ئۇيغۇرلارغا قارىتىلغان كىشىلىك تاجاۋۇزچىلىقلىرى ھەققىدە خەلقئارالىق ئورگانلارنىڭ شەرقىي تۈركىستانغا كىرىشىگە يول قويۇلۇشى كېرەك، دېدى. تۈركىيە دوميات ۋەقپى «قانىغان يارىمىز شەرقىي تۈركىستان» شوئارى بىلەن يولغا چىقىپ، خىتاينىڭ ئۇيغۇرلارغا قىلىۋاتقان زۇلۇمىغا نارازىلىق بىلدۈردى. مەزكۇر ۋەقپىنىڭ ئەزالىرى ئىستانبۇل كوچىلىرىدا تەشۋىقات ۋاراقلىرى ئېسىپ، خىتاينىڭ زۇلۇمىنى پاش قىلدى. بۇ رەسىملەر ئارىسىدا خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭنىڭمۇ باش رەسىمى چۈشۈرۈلگەن پىلاكىلارمۇ يەر ئالدى. دوميات ئەزالىرى جامائەتچىلىكنى خىتاي زۇلۇمىغا سۈكۈت قىلماسلىققا ۋە قېرىنداشلىرىغا ئىگە چىقىشقا چاقىردى. خىتاي ئامېرىكا دۆلەت مەجلىسىدىن ئۆتكۈزۈلگەن ۋە پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئىمزالىشى بىلەن كۈچكە ئىگە بولغان خوڭكوڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇنىنىڭ ئىجرا قىلىنىشىنىڭ ئىككى دۆلەت ئارىسىدىكى مۇھىم ساھەلەردىكى ھەمكارلىقىغا زىيان يەتكۈزىدىغانلىقىنى بىلدۈردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى گېڭ شۇاڭ ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا بۇ قانۇن لايىھەسىنىڭ ئىككى دۆلەت ئارىسىدىكى ھەمكارلىقىغا زىيان يەتكۈزىدىغانلىقىنى ئېيتتى. شۇنىڭ بىلەن بىرگە، خوڭكوڭدا ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ خوڭكوڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇنىنى ئىمزالىغانلىقىغا رەھمەت ئېيتىش يۈزىسىدىن مىننەتدارلىق كۈنى پائالىيىتى ئۆتكۈزۈلدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ مىننەتدارلىق كۈنى مۇناسىۋىتى بىلەن ئافغانىستاندىكى ئامېرىكا ئەسكەرلىرىنى تۇيۇقسىز زىيارەت قىلدى. ترامپ تالىبان بىلەن بولغان سۆھبەتنىڭ يېڭىدىن باشلانغانلىقىنى بىلدۈردى. ئافغانىستان پايتەختى كابۇل ئەتراپىدىكى باگرام ھاۋا ئارمىيە بازىسىنى زىيارەت قىلغان ترامپ، تالىبان كېلىشىم تۈزۈشنى خالايدۇ، بىزمۇ ئۇلار بىلەن كۆرۈشۈۋاتىمىز. شۇنىڭ بىلەن بىرگە ئۇرۇش توختىتىش كېرەكلىكىنى ئېيتىۋاتىمىز، دېدى. ترامپ بۇ يىل سېنتەبىردە ئافغانىستاندىكى توقۇنۇشلارغا خاتىمە بېرىش ئۈچۈن بىر يىلدەك ۋاقىتتىن بۇيان داۋاملىشىۋاتقان سۆھبەتلەرنى توختاتقانلىقىنى ئېلان قىلغان ئىدى.